دا یاد ساتی دی پیغمبر علیہ السلام مبارک یو غلامو چھے اخپل نام حضرت زید سے بواغے ازاد کرے ہو بیا او دی اگوی مبارک لقب چو سفینہ وا سفینہ پا عربی کی کشتی توائی دا یو جنگ لراوانو تلو پا سفر کے راوانو او صحابہ کرام چھے بکل ستری شو نو پا دباندے بے اخپل سامان وروا چھوڑو بیا چھے با دمشوی دن بے اگا اخپل سامان واغشتو نو حضور مبارک ورتو فرمائل انت السفینہ تس کشتی سا چھے خلق دستری شی پتا اخپل سامان واچھے چھے بیا دمشی بے در نواخلی دا سفینہ سے مبارکی اوریز لار تینا غلط شو پا بلے لار لار زنگل تا ورگٹ شا چھے زنگل تا ورگٹ شا زنگل کی یو ازمارے ہو بس دخکار پا طلب کے ناست چھے چر تا بخکاروی چھے دا خیٹا میں مڑش دا سفینہ سے چھے کل پا زنگل کی اولی دو دیر پا خوشالی دد مخل راغو سفینہ سیب چیز مری تو قتل چی دا خو پا ما باند حملہ کی آوازی ور تو کن واز مری پام کوا گرے پا ما باند حملو نکی ما مات نکی تما پی جنیو کنا زد سرور کونین مبارک ازاد کرد غلام ماں او کپا ما دے ہم لوکنو تب دیر نقصانی شی ویچ از مری تم دا اویلی قسم دے لکی رات او خزولا زمان مخ کی راوان شو او دا زنگل ند و طولا رے رات سیدکا یار جی یو زان دی پیغمبر علیہ السلام غلام کرے دی زمریم خادمان دی زناوریم خادمان دی خدایا اگا پیغمبر علیہ السلام سر منورم مینہ پیدا کے مینو آئے رنو پاخر کے در تدائیو خبرکوم انشاءاللہ تاسم ستڑیئی کارین دخلگی چھے ٹھیک تشبیر دیری لوئی دی خوچ مقررین پک دوشی نو عوامو تلک تکلیف شی ذکر چھے گینٹا گینٹا خبری موشی نو دو گینٹے ناستا دیر اگرانوی او بیا دی اللہ دی رضا دی پارا ناستا دا خو خام خا کنا ذکر چھے شیطان ورکی نیوی نو اگا ناستا آسان دا دیر خودی منگے دی سوابونو نا خبر نیوی دعوو ری جی خانم اللہ سے پس اخپل بچی را گنشیوی دی خیراتیم ور پس کڑے دی صدقاتیم کڑی دی سار لبک خیری مسلمانان را گنڈیگی اگوی چی ست تیار کڑی دی اگا بخوری او بیا بدالا سن اللہ تو چتی خدای خیرات قبول کی چی پکم غرز باندے کڑے دی یا اللہ الہ العالمین چی پکم غرز باندے دا خیرات کڑے دی خدایا والد سے بے اوبخے و قبر خشتگی نو چی دا دعا گانے و دا سوابونے دے اگر قبر تلال شی نو اگر کبچو نخف شوی پا اخوا دیخوا سا خبرو زلکی سا خبگان پیدا شوی خدای تا دعاو کی خدای امام اخپل بچی بخیلی دی امام اخپل بچی امام اخپل بچی گورا چی در تا یاد دنو بلا سلق واری بے سلق واری او چی بے در تاو کما نو نیوی نیوی واری خیر دیکن داوری جی دی مور پلار چی سمر قدر کولی شی سمر احترام کولی شی سمر عزتون کولی شی قبر کی بدر ندیر خوش آلی پجون بدر ندیر خوش آلی او دایا ساتی رنو دی مور پلار پیغمبر علیہ السلام مبارک لے و صحابی رانگ ورتوی قربان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مامی پا مور دی ما مور دیر زوی پا شیوی دا او دا سی حج می پیوکا چی اخپل شاعتا می تڑیلی و دی بیت اللہ شریف نمی تاولا توافو نمی پیوکا صفا مرواکی می اگرزولا مناو عرفات و مزدلفی شریفیتا می روڑا پا مور باندی می حجو کو قربان اگر دمر کمزوری دا چی سری خیرن شی زور لسر وینزم چی جامی گردمنی شی زور تا جامی بدلوم ار یو خدمت دی اگ نو قربان دیدی حق نزخلا شویم کنا غسم را باندشتا پیغمبر علیہ السلام مبارک میں ورت فرمائی او زما صحابی دا خو پتا یو حجو کو کدا سی پتا دیر حجو نو کیت دا مور دا حق نخلا سیگی
کداسے تڈیر خدمتنوں کے تیدہ حقنا نخلاسی گی صحابی مبارک دل تغلیش جناب رسول اللہ مورتوی و صحابی واقعید چتا دمور خدمتو کو خودی مورم ستا خدمت کرے دیں خستا خدمت کے او دمور خدمت کے فرق شتا دیں تد دی مور پلار خدمت پدی خیال او پدی خاطر بان لکوی چی دا مور پلار میران خوشال لارشی او دی مور پلار ستا خدمتو نکول پدی خیال کول چی دا بچے منی کمل الویشی فرق پکشتا کنا توی چی پا خیر سرم ریشی چی خوشال رن لارشی او دی با خدمت کولو چه دازوی می خودی نیک عمل استر کی چه منگی سوری تکیم و یا قربان دی که خودی فرق اللہ دی زمونگ استاس والدینو سر نورم مینه پیدا کی ما یا دو شیرون دی والدینو پا باری کلی کلی دی چه در تیو آئیم چاچه دا مور پلار خدمت کرده دی چاچی دا مور پلار خدمت کرے دے پاک اللہ دنور پشن جہن کے خکار کرے دے دغا خوش نصیب چاچی دا مور پلار خدمت کرے دے پاک اللہ دنور پشن جہن کے خکار کرے دے دغا خوش نصیب یو صحابی دا پا حبیبوں او علقمہ مرگی قریب ہوئیں او علقمہ مرگی قریب ہوئیں رسول اللہ ایتا پوس کرے دے سبحان اللہ وائن رسول اللہ ایتا پوس کرے دے تیرے کلمہ کا چیخ بلے مرماف کرے دے دغا خوش نصیب چاچے دا مور پلار خدمت کرے دے پاک اللہ دنور پشن جہن کے خکار کرے دے دغا خوش نصیب آئے یو غازی رائے غلولو آقا تنگ آئے ویل اجازت رائے کد جنگ مات آئے اجازت را کد جنگ مات آئے اجازت را کد جنگ مات رسول اللہ میں منعی کرے دے سبحان اللہ ولی منعی کرے ہو رسول اللہ میں منعی کرے دے مور پلاری زوئی پودے اگوی توقف کرے دے دغا خوش نصیب چاچی دا مور پلار خدمت کرے دے پاک اللہ دنور پشن جہان کے خکائر کرے دے دغا خوش نصیب یا عبدالباقی چنن خوشحال دیں یا پزل پکڑے ذل جلال دیں پزل پکڑے ذل جلال دیں فزل پکڑے ذل جلال دمور اپلار دعا رنگ کرے دیں دمور اپلار دعا رنگ کرے دیں زکاة تقریر پنور لپاک اللہ ور کرے دیں دغا خوش نصیب چاچے خدمت دمور پلار کرے دیں پاک اللہ دنور پشن جہان کے خکار کرے دیں دغا خوش نصیب آئے دا جناب رسول اللہ مبارک پا دربار کے بس صحابہ کرام ترنا وقتنا وقتنا استو بس اخیری خبر ادا انشاءاللہ بیا دعا کرو جناب رسول اللہ مبارک نچبکل صحابہ کرام کور تتللو کل کل اب پی باندی دون تیار شولا چھ مبارک استرگ بیلی دل کول سرور کونیل تبی کل کل ویل محبوبا زمون خوپا لار باندی نظر نلگی صحابہ کرام وائی وی قسم دے چی حضور بچال لاس کی لخت ورکی چیزی صحابہ کرام دا لخت واخلی وی اغا لخت بلک دا بیٹ رینو دا ٹار چنو رنا گانی کولی
چې کوم صحابي به کور ته ور داخل شو بس هغه لخت به رڼا پرې خود. یار هغه داسې ښکلی محبوب و چې الله ورله لوی شان او لوی مقام او لوی مرتبه ورکړی وي.